بعد تو د مر بنور مسافر بوتله ده نن په خپل ازي نو ریکشن دې وګوره غیر زه خراب دي شاور ریپورت ترالم ولا پجب ملفاظ نرز کی سو وایو او بس پزرم غم دے پکلم خندا دا ډیرو ملګرو براته وي دا کستی راوستي دا کستی راوستي ډیر مسافر دي ضروري دي او نن بخپل باندې را لمه ما سترګو ممتاز اندازه کیږي او بهر حال زده مسافر دا یو یو سټپ او بیزرات تل بیا غنه چکم دینو ټیکټ راغستل او کورنر او تل غزه غوتم تیر شو وس دا ډیر منګری داسر راغلی دي دیوم رخصتی دي مچل زمونه سهاله